بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ما وتی مرچی یوٹیوب چینل ءِ ہاترا یک پروگرامے ریکارڈ کنگا ایں۔ مئے پروگرام ءَ مرچی گوں ما ہمراہداری کنگا ایں مئے بیلی ءُ ہمبل دوست سنگت عبدالستار نوحانی۔ عبدالستار نوحانی مئے دوست ایں، مئے سنگت ایں، دائما گوں ما ہمتران ءُ ہم نیاد ایں۔ عبدالستار ءِ توکا ازمی ہما کمال چندے استاں۔ عبدالستار نوحانی ءِ ازمی کمال پمے ہاترا ما گوشاں کہ آئی آواز ءِ تہا اللہ پاک ءَ یک سرور، یک جادوے مان کتا ءُ خاصیں رنگا آ کلاسیکل یک کوہنیں گشندہانی آ آواز ءَ وشیں سوت، وشیں پربند الہان کنت۔ چوکہ علی محمد سعدآبادی ءِ آواز ءَ وشیں سوت گوشی ءُ ہمے رنگا آ ناکو سبزل سامگی ءِ آواز ءَ ہم وشیں سوت پربند الہان کاں۔ ءُ خاصیں رنگا ما گوشاں کہ من تئی باگ ءِ گلاب ءِ گنچہ ءِ ہما پل باتاں۔ اے علی محمد سعدآبادی ءِ نامدارتریں سوتاں چہ یکے، یا کہ ہما میل مان دریا ءَ روکیں، سرجمیں مہلوک گنوکیں۔ اے سوت ہم علی محمد سعدآبادی ءِ سک باز نامداریں۔ بلے منا اے سوت علی محمد سعدآبادی ءِ سک باز دوست بیت کہ من تئی باگ ءِ گلاب ءِ گنچہ ءِ ہما پل باتاں۔ ءُ ہر وہدا کہ ما آئی ءِ بچ زاہد سعدآبادی ءِ کرا رواں، زاہد سعدآبادی وت سازندہ ای، گڑا ما ہمے سوت ءَ الہان کناں، گڑا سک باز لذت گی، مزہ گی۔ عبدالستار نوحانی ہم علی محمد سعدآبادی ءِ آواز ءَ وشیں سوت پربند گوشی۔ مرچی ما نیاد کنیں، گپ تران کنیں گوں وتی ہمبل ءُ بیلی عبدالستار نوحانی ءَ۔ عبدالستار نوحانی، گوں تو گپ ءُ تران ہمیش انت کہ تو بندات ءَ وتی تعارف ءَ بکن کہ ترا اے شوق چونی ءَ بوتا ءُ تو کجام کجام کوہنیں گشندہانی سوت پربنداں وتی وش گٹی ءَ گوں الہان کنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ اکبر میاں صاحب، تئی باز منتوار کہ تو مارا مرچی پروگرام ءَ وقت دات ءُ قیمتی وقت دات، تو مارا لوٹائیں، تو تئی باز منتوار آں۔ جی۔ باقی ایشی من نشتگاں، من نام عبدالستار، من سنگانی سر باشندہ آں، جا کسیں زراعت ءَ بھی ملازمت کنگا آں، اسپرے کار بھی منا گون سجیں۔ باقی مرچی تو منا قیمتی وقت ءَ وقت داتا لوٹائینتا۔ باقی گانا کہ استیں درسینانی منا دوست باں، واجہ علی محمد سعدآبادی بکن، واجہ سبزل سامگی بکن، واجہ مراد بخش صاحب بکن، ہرچ مردمے کہ استیں گلوکاری ءِ پڑا چڑھگا، منا درسینانی گانا دوست باں۔ نو واجہ کہ استیں علی محمد سعدآبادی ءِ کہ استیں ترا کہ اے گانا کہ دوست بی، اے منی کرا استیں، بلے منا لہتیں نو بند یاد کہ ما نو دیر پدا اے چنن توکا در اتکگوں، نو برے اے کار ءُ برے اے جنجال ءُ برے جڑجڑانی توکا، برے ادا، برے ہودا، تچ ءُ تاگ ءِ توکا اوں۔ بلے ایشی کہ من ترا دو سئے کڑی شے اشکنائینی وتی آواز ءِ گوما۔ من تئی باگ ءِ گلاب ءِ گنچہ ءِ من پل باتاں، من تئی موندرگ باتاں، من تئی دست ءِ چلاں باتاں، من تئی باگ ءِ گلاب ءِ گنچہ ءِ من پل باتاں۔ مہربانی اکبر صاحب، من ہمے دو سے کڑی یاد، باقی من باقی باز یاد بوتا، بلے انو اے ٹیم من کسیں دو سے کڑی یاد، من ترا اشکنائینتاں۔ باز وش عبدالستار نوحانی۔ او ناکو سبزل سامگی ہم یک پربندے تو باز وقتا منی کرا گوشتا، ہما چری میری والا۔ اے سوت ترا یات بی یا نا؟ جی واجہ، من ہمچو دو سے کڑی تھے کہ من نو لہتے وقتے میں گانا و جانن تو کدن من چیزن تو کسے ما پروگرام چنا محفل پروگرام مرچن تو زانے ما وا چو مزن عمرہ آتکگن نو ما زیادہ محفل ہمیں گانا نہیں۔ شمئے ریڈیو پاکستان ءَ گوشداراں، ایف ایم 96 بھی چلگا ہے، ما ہائی بھی گوشدارو کنی، آواز ما آوازاں گوشداراں۔ نو ما ہمے لہتے کہ اسے بند منا شانی یاد ہاں۔ باقی ما چو چٹ مچن کتگا، بلے مئے کرا ما کیسٹ استن، نو ما ریڈیو ٹیم کٹر نا۔ انو دراتکا موبائل، موبائل ہر کسی موبائل ما نا کٹ کن شاری ما موبائل ذریعہ چی کم ترا دو سے بند اشکنانی۔ ہلے چرے میرے گوں زینتا پیارے، چرے میرے گوں بیاریاں بیارے۔ بورل گوشتا من کولوانا، سبزل گوشتا من مقصد زانا۔ چرے میرے گوں زینتا پیارے، برو برو گوں پیاراں بیارے۔ ہمراہداریں چاروکاں، گوشداروکاں، منا اے عبدالستار ءِ گوشتگیں دوئیں سوت سک باز دوست باں۔ و ہر وہدا کہ من برے برے زندگی ءِ تہا انسان ءِ موڈ دگہ وڑ بیت، طبیعت دگہ وڑ بیت، تب دگہ وڑ بیت، گڑا عبدالستار نوحانی چو کہ ہر وہدا مئے بیلی گوں ما ہم نیادے، گڑا من آئی ءَ را ہمے دوئیں سوتانی پرماش کناں کہ علی محمد سعدآبادی ءَ مارا عشق بکنائیں یا کہ ناکو سبزل سانگی ءَ مارا عشق بکنائیں۔ چوناہا ما بچاریں کہ مئے چاگرد ءِ تہا ٹیلنٹ ءِ، لائقی ءِ، بود و کمال ءِ کمی نہ ایں، بلے بازیں انچیں مردم ہستاں کہ آ چنگ لوٹاں، نزارگ لوٹاں و دیما آرگ لوٹاں۔ و عبدالستار نوحانی چو کہ منی زمانگ ءَ چہ سنگتیں و پدا مئے محکمہ و ڈیپارٹمنٹ و کار ہم یکینیں۔ و عبدالستار چو کہ گوں ما دائم ہم نیادیں، مارا مہر بخشائی، مارا دوست داری و مارا سک باز سرپدی ہم چرائی ءَ رستگ، چرائی عمر ءَ، چرائی تجربہ ءَ۔ نوں عبدالستار ءَ بازیں وہداں ما گوشتگ ات کہ آئی ءَ تربت ریڈیو ءَ براں و ناکو کلگی ءِ آ ایکٹنگ ءَ بکنت یا ہما ناکو کلگی ءِ کہ آواز کہ ہستیں آئی ءَ را آ بکشی۔ بلے آئی ءِ گوشگ ہمیش انت کہ من چو کہ گیش وانندہ نیاں، پمے ہاترا ما بوت کن کہ بازیں ہما اسکرپٹ کہ شمئے ریڈیو ءَ باں، نبشتہ ای باں، ما آناں وت مکناں۔ عبدالستار چونا نوحانی اے ناکو ءِ ایکٹنگ ءَ ہم وشیں وڑی ءَ کن و من گوشاں کہ آ ناکو ءِ زبان ءَ کمکا ہم گپ بجنت و شمارا آ بگوشیت و شمئے گوشانی ندر بکنت کہ شما بزانے کہ عبدالستار ناکو ءِ ایکٹنگ ءَ چون کن۔ جی واجہ، ہدامرزیں واجہ عاقل بابا، اللہ جنت نصیب کنا۔ آ واجہ مارا برت بلے ریڈیو پاکستان ءَ، چونکہ منا تعلیم ءِ کمو سستی است، ما کمو انپڑھ، تعلیم منا کم ما، ما واجہ کاگدانا دیما وانت نہ کت، بلے واجہ کہ منا برت، منا گوشی تئی گپ در سوکے ہم برابر ہاں، آئی ءَ را اللہ جنت نصیب کنا، بلے ایشی کہ منا تعلیم باز نیست کہ ما آئی ءِ کاگدانی پدا دیما کاگد وانت نہ کتاں۔ منا واجہ برت، ما ریڈیو پاکستان ءِ تہا شتاں، ما نشتیں، گپ ریکارڈ کتاں، من اشی تئی درساں بوکے آں، بلے اشی کہ ترا تعلیم بوتیں گڑا ترا ما ادا ریڈیو پاکستان ءَ وتی منبرے جوڑ کتگا۔ جی واجہ کہ اسے ما شتاں ریڈیو پاکستان ءَ، واجہ کہ مارا برت گڑا واجہ امیر شاکر صاحب بھی درساں سجیں مردم کارندہ موجود اتاں، آ بھی مئے گپاں ایکسپٹ کو، یعنی مارا زرت و پسند کو، بلے اشی کہ من تعلیم کمو کمی است۔ گڑا نوں کسے شما کمکے ہمے ناکو ءِ آواز ءَ گوش دارے۔ گلیں گوشداروکاں، چے حال ءَ؟ مہ گوش ئے شما چون ئے، جوڑ ئے، وش ئے؟ مرچی پروگرام چلگ ءَ میر ءِ دیوان۔ ما ادا اتکگاں، اکبر میاں صاحب ءَ مارا پروگرام ءَ آورتگ ءُ شامل کتگ۔ ما اکبر میاں صاحب ءِ باز منت واراں۔ اکبر میاں صاحب گوشگا کہ مرچی تو ہما ناکو ءِ کسے یاد تازہ کن کہ ناکو ءِ مئے ریڈیو پاکستان ءَ ما نوں سک بازی کمی آہگ ءَ ناکو ءِ۔ ناکو ءِ آواز ءَ کمو مارا ادا اشکنائے تاکہ ناکو بزاں، ما بزاناں کہ ناکو چرے دنیا ءَ شتہ، ناکو ہست و حیات ایں۔ ما باز منت وار اکبر صاحب ءِ کہ من آورت ادا شامل کو۔ باز منت وار۔ مڑاداریں چاروک و گوشداروکاں، عبدالستار نوحانی ورنائیں مردمے، بلے ناکو ءِ آواز ہم کشی، بازیں آواز دگہ ہم عبدالستار نوحانی کشی۔ و شمارا اے بگوشاں کہ عبدالستار نوحانی ءَ گشندہی ءِ سک باز شوق ایں۔ سک باز حب و واہگ گشندہی ءِ داری و بازیں شاعر، ادیب، نبشتہ کار، چو کہ سنگانی سر ءِ مردمے، عطا شاد ءِ میتگ ءَ ودی بوتہ و یقیناً ہما ادبی و لبزانکی عبدالغفار ندیم ءِ وڑیں شخصیتے کہ آ سنگانی سر ءِ پیداواریں و ہمے رنگا عطا شاد ءِ وڑیں کوہیں کلاتے و مزنیں نامے، آئی ءِ اثرات عبدالستار ءِ نیمگا شتگاں۔ اے شمارا گوشاں کہ عبدالستار ءَ گپڑیں سوت دل یاتاں۔ گپڑیں پربند عبدالستار ءَ دل یاتاں۔ عبدالستار تو ہمے یاتیں پربندانی ٹکر ٹکری مارا بگوش۔ او عبدالستار ارشاد پرواز ءِ سوت گیشتر یاتاں۔ او ارشاد پرواز چونکہ عبدالستار ءِ ہمساہگیں یکے علاقہ ءِ مردماں۔ عبدالستار گوشیت کہ نوحانی ما ہر وہد ءَ ارشاد پرواز ءَ گنداں گڑا آئی ءِ سوتی ما الہان کناں۔ او آئی ءَ سک باز کندیناں و ما ہر دو کنداں و مئے اگاں موڈ ستر ہراب بہ بی گڑا مئے ہر دوکانی موڈ وش بی۔ تو یاتیں سوتانی ہما کہ ترا دل دوستیں تئی سوتانی چندے چندے کڑی کم کم ما گلیں گوشداروکانی گوشانی ندر بکن۔ جی واجہ ارشاد پرواز کہ اسے منی ہمساہگیں، ہمگرنچیں، ہم برات و منی مردمیں۔ ما یکے علاقہ ءِ مردم آں کہ اسے ہچو فاصلہ نہ، 2-5 منٹ آ منی لوگ ءَ کہ سر بی، 2-5 منٹ ما آئی لوگ ءَ سر باں۔ ہچو دور نہ، منی کرا چہ باز نزدیک ایں۔ بلے ایشیں کہ نوں ارشاد پرواز بلائیں نامی شاعرے کہ اسے ما آئی ءَ را ہچ ٹیما گندیں، ما آئی ءَ یک دو کڑی سنائینیں کہ تاکہ آئی ءِ دل وش بہ بی چماں چے۔ نوں واجہ گوشدارے کہ بے درمش ءِ آواز ءَ۔ روئے تو آہگ نہ زانے بے درمش ءَ، دل ءِ مئے حال ءَ بلے خدا زان بے درمش ءَ، تئی دست ملکیراں پیداکاں، رحیمان دست ملکیراں پیداکاں۔ واجہ اے کسے ارشاد بلوچ ءِ پربند چے نا، کسے ہر بلوچ اش بی جا، ایشی ءَ باز وشیں وڑی ءَ جا۔ ما ارشاد بلوچ ءَ گنداں، ما دل گوشی ارشاد ءَ را یک دو کڑی بسنائیں۔ من باز لوٹاں کہ باز بسناں، بلے یک دو کڑی ما یرا سنانا تاکہ آ منی گوما برچ کندان بی، چو کندان بی، رو مزاق گوما۔ من چما منی دل وش بی، آئی دل چما وش بی، منی دل چرائی وش بی۔ واجہ اکبر صاحب، ما ہمیں لوٹاں کہ پروگرام تئی باز وش ہیں۔ تو مارا مرچی دعوت منتوار، داتا۔ منتوار، منتوار، عبدالستار نوحانی، مئے بیلی، مئے ہمبل، مئے دوست۔ ٹیلنٹ ءِ کمی نہ ایں بلوچ چاگردا، بلوچ ساز و زیمل ءِ توکا، بلوچی ادب و لبزانک ءِ توکا، بلوچی ساز و زیمل ءِ توکا، بلوچی لٹریچر ءِ توکا، بلے ٹیلنٹ چنگ و نزارگ لوٹاں، دیما آرگ لوٹاں۔ مرچی ما یک اور توریں مذاق و مسکرائی پروگرامے، لبزانکی پروگرامے تو گوشت کنے ٹہینت عبدالستار نوحانی گونا۔ عبدالستار باز مسکرا بازیں مردمے، صفا دلیں مردمے، خوش باشیں مردمے، کندوکیں مردمے، مئے بیلی، مئے ہمبلے۔ عبدالستار تئی لک لک منتواراں، تو مارا وہدا گوں ما ہم تران بوتے، گوں ما ہم نیاد بوتے۔ مہربانی اکبر صاحب، تو مارا مرچی پروگرام لوٹائے، تئی باز منتواراں کہ تو مارا اے پروگرام آ سر کو، ما تئی اتکا کرا نشتے، چاہ چلیم کو، تو مارا باز تئی منتواراں۔ تو پروگرام اچتے ما بھی انشاءاللہ ما قیمتی وعدہ وعد کشت گوں ہمراہ داری کناں انشاءاللہ۔ مہربانی اکبر صاحب۔ عبدالستار نوحانی سلامت باتے۔ مڑاداریں چاروک و گوشداروکاں لوٹیاں شما موہ و مہلت تا دیمتری یوٹیوب مراگش پروگرام ءَ وتی باز ہیال ءَ بدارے، شات باتے، گل باتے، زند مراداں زند بہاراں باتے، زیبا باتے۔